المعايير اللي هو لون الشباب في المجتمع. أو أنا والله عمري 16 17 سنة أو عمري بالعشرين. بتصير الاشخاص اللي من حولك هي كلها بتحترمك وبتوصل. هرو جامعة ندوة وخابي ندوة تحت عنوان دور الشباب في المجتمع، طبعا برعاية مركز ثقافي و بخو ندوة شؤون شباب، مديرية شؤون شباب تشيكرن. طبعا ندوة سر قتشتي تركيز كر سر شباب بشكل عام دو منطقة عفرين دو وسر جيم دوري شباب منطقة، جانب ثقافي، جانب مجتمعي، جانب تطوعي، جانب تعامل مع مجتمع دو يعني سر قتشتي و چه مشاكل تهانا انه شباب دما نكونن حرداري كدو بن ام كونبن شباب دما انه دحر تشتكي دو هبن دو منطقة دو دربي منطقة دو مشاركة كان ك يعني دوري جنديو قتشتي دو جانب ثقافي، عم ببن كجامعات كدراسة سر يعني قد طرفي دو مشاركة كان. طبعا ندوة هم ندوة دين سر تشتيبي وهم جيد ضمني جلسة دو أسئلة وجواب جهابين، يعني أسئلة برس ذكرن تشا أسئلة تشا تشتم جنديو هانا برس ذكرن هم جواب جي سر تشتيهابي. طبعا هافو جوري كمين مديرية شؤون تشيدكي برعاية مركز ثقافي. طبعا هافو جوري كمينة وأمي رجا بيشدو أمي هين أمي بشغلن سر تشتي أم حرفة روكي أمي ندوة بمديرية شؤون رجا تشيكن معني شباب دما مثلا تش عائق تش تشتبشي جنديو هابي أم بيتشتي دربوسكا. يعني أنا هيك عم بطلع شايف ولد صغير وعم بطلع هيك شايف يروح يستثمر مرحلة الطفولة أو مرحلة اللي لازم نحن نكون عليها. غرو بالتنسيقية بمكتب ثقافي بعفرين وبالتنسيق مع شعبة أوقاف هورو نوفي ندوة بسيطة تشيكر دور المجتمع في الشباب، غاية دنده أمتى دور الشباب تفعيل بك بالمجتمع، شباب تيكا بعمل تطوعي وإن شاء الله بفعالياتنا مستقبل برا بوجوري عفرين. أولا لماذا الشباب؟ لأن نملك طاقة هائلة لا تعرف الكلام، لأن نملك إذا فيها تقاطع تقاطع ما ضل عمل تطوعي. النهار أنا أكون فرد بهذا المجتمع ما أعمل. أزور محاضر بيم ندوكي حول التعريف بدور الشباب بالمجتمع. طبعا دفداريدو ما بربنود أو كرن ما بيدين كرن ياك جنوف جنديو انه از هوتما از كشب از چكونم بقدمينم ج مولي خورو ج خورو ج منطقة خورو. طبعا مسا پر بنودو دينكر وما توعية تشيكر حول انه تو كشباب ان مثلا بس دخينه وتدار شغل تدفتله بالنهايه تشتك هاي مسؤولية كسرتها هاي جراك تبقى دمينه اتجاهي خو خدوني خو عائلة خو مازن وبالنهاية اتجاه منطقة خو بوجوري خو. طبعا دفردو بر طلاب حاضر بين وبر اشخاص يعني ذو مناصب عفرين دو حاضر بين طلاب الجامعة جهة بين طلاب حاليا عطل كرنا إيه هاي حتى امتحانات جنديوها بمع ذلك ما راح حاضر بين واظن ان شاء الله ما فائده كوني بي بشكل مبسط بجشتون دانو. طبعا برنا دوات في نوع اكتشبن ان شاء الله امي نشركن وامي تاريخي جندجي حددكن ساعة خجوارو. فعبد الله بن مسعود.